السلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو اسلم ڀٽو. فيلڊ جون جيڪي هن ۾ ڪم ڪن ٿيون نه ته مون کي ائين لڳندو آهي ڄڻ ريئل هي ڇوڪريون نه پر هڪ ڊميون آهن. اسد قريشي. اسد قريشي تمام سٺو لڪي ماڻهو آهي. بيسيڪلي تون رومينٽڪ ماڻهو آهين. يعني تنهنجي اندر ۾ رومانس ڏاڍو ڀريل آ. رئيس پوزڻ خان مان توهان جي وڏي هاڪ ٻڌي آيو آهيان. سائين هاڪ ته ظاهر آ منهنجي جاٿي ڪاٿي آهي. يقين ڪيو ايترو آمريڪا ۾ مان مشهور ناهيان جيترو مان روس ۾ مشهور آهيان. توهان وري سمجهو هڪڙو پيشن گوئي به ڪندا هو ته جيڪڏهن مان ائين چوان ته ٿي سگهي اهو ڪندو هوندو ته پاڻ کل ڪندو. چون ٿا ته واحد رضا جيڪو به ڪم ڪندو آ اهو رومال ۾ ويڙهي ڪندو آ. پروگرام شطرنج جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.